بینندگان ارجمند، امروز دلشاد شریپов رهبری تازه انتخاب شده گروه 24 مهمانی رادیوی آزادی می باشد. دادگاه عالی تاجیکستان در ماه اکتبر سال 2014 فعالیت گروه 24 را در تاجیکستان رسما منع و آن را بر روی خط سازمان‌های افراطی شامل کرده است. خوش آمدید به رادیوی آزادی. میخواستم ابتدا از شما سوال کنم که هدف بازدید شما از پراگ چیست؟ تشکر جناب اسکندر. پیش از همه تشکری از کارمندان رادیوی آزادی و خصوصا از کارمندان هیئت ایجادی منتداری خود رو بیان میکنم که شما وقتی ما خواهش شما را پذیرفتید و همچنین سلام درود خود با شما و هموطنان کشور میرسانم. تشکر. شما چند پیش رهبری گروه 24 تعیین شدید، دقیقاً ماه دکبر سال گذشته. بله. این انتخاب بود و یا تعیین؟ تشکر. خب شروع از سال 2016 حرکت سیاسی گروه 24 تمام انتخابات هایی که راهبری گذاشته بود و این انتخابات بود نه تعیین و در این انتخابات تمامی اعضای حرکت اشتراک داشتند. رقیب هم داشتید؟ بله، رقیب هم بود و در اینجا کمیسیون انتخاباتی بود و همش طبق معیارهایی که جاری شده است در همه جا به همین شکل گذرانده شد و بعد انتخابات نتیجهش اعلان گردید. خب همچون رهبری نوی گروه 24 کار را از چی سر کردید و چی برنامه ها در پیش گذاشته اید؟ تشکر. در طول سالهای اخیر ما در حرکت بسیار جلسه ها موضوع میشید که آینده ما چی میخواهیم در کشور و چگونه ساختار باشد در کشور ما و بعد محاکمه ها، بعد نظرسنجی ها، بعد آموزش ها ما به قرار آمدیم که کشور ما بهترین ساختار پارلمانی می شود و ما میخواهیم که در آینده کشور یک کشور پارلمانی باشد. سردار کشور نه پرزیدنت و باید که ساختار پرزیدنتی عوض کرده شود و اون شاخه‌های دولتداری که است، چی اجرایی، قانونگذار و شاخه سودی باید که همون جاری کرده شود و در کشور باید که یک حکومت مراسای ملی فعالیت ببرد و پیش از اون اینکه ما به مردم دعوت میکنیم این کار ما در حرکت خود جاری کردیم. امروز رهبر حرکت رئیس کمیته اجرایی می باشد. در حرکت شورا علاهیده است، رئیس شورا علاهیده است و باز ما مثل سود در حرکت یک دپارتمنتی نظارتی جاری کردیم. مقصد از این که ما هم یک تجربه میگیریم و هم یک نمونه میشود و با مردم پیشکش میکنیم. پیش از اونی که ما با مردم پیشکش کنیم اون نمونهش باید ما در خودمون باشد و ایرا ما تجربه کنیم. مقصد همین است. خب بزودی مادامی که درباره تاجیکستان سخن رفت، بزودی در تاجیکستان تقریبا 3 هفته پس در تاجیکستان انتخابات پارلمانتی برگزار می شود. آیا شما در این معرکه سیاسی به یگان شکل اشتراک میکنید، یگان نیروی سیاسی را پشتیبانی میکنید، یگان نامزدی دارید یا موقع شما چگونه است درباره این روند؟ بله، وقتی که ما میشنویم که در تاجیکستان انتخابات میگذرد مثل یک مسخره است، همه میخندند و اون انتخابات در یک قفس گرفته میشود. از روی تجربه از زمانی که این رژیم امروزه سر قدرت آمده است تا امروزه یگان سازمان با نفوذ جهانی از قبیل صحه و دیگر نفرایی که اشتراک میکردند در انتخابات ها یگان وقت شفاف و دموکراتی قبول شدگی نبود، چی انتخابات پرزیدنتی باشد چی پارلمانی و اون چند حزب کیسگی که هستند در کشور ما اونا هیچ نه رقابتی میکنند و یک ساختکاری است و حتی ببینید که چند وقتی مانده است انتخابات در کشور نه یگان معرکه انتخاباتی است، نه یگان برنامه میشنوید، نه یگان مصاحبه میشنوید، نه حتی ببینید که نفرایی که از حزبی به نام دموکرات چقدر یک کمی صحبت کردن و در سخنرانیشون یعنی که ما کرسی نمیخواهیم، ما یک اشتراک میکنیم و همین چیز به همین معنی و فکر میکنم به همه معلوم است که این یک ساختکاری است، این یک صحنه‌سازی است، یگان انتخابات نیست. ولی چندین سال است که البته مخالفت شما با حکومت جریان دارد و
یگان نتیجه یگان سازشی تا این زمان حاصل نشده است. یعنی شما هم در خارج مجبور هستید در مهاجرت باشید و حکومت هم با موقع گویم سرسختانه در موقع خود است. آیا شما که رهبری نو هستید یگان تغییر سمت، تغییر اقدام یا استراتژی نوی در این مسئله مد نظر دارید؟ آشتی شدن است یا مثلا یا یگان موقع دیگر منظور؟ خب ما وقتی که وارد میدان شدیم، میدان مبارزه، هدف ما مبارزه با این رژیم امروزه بود و تا امروزه از هم تجربه نشان داد و هم از گذشته نه قدر دور معلوم میشد که این رژیم یگان تحمل پذیر نیست، یگان با عهدهای خودشون وفا نمیکنند، یگان کاری که ابراز میدارن عملی نمیشود و هر رقیب خود را، هر حتی منتقد خود را اینا یا زندانی میکنن یا که از مثل یک عباره خودشون دارن به ضرر میگردونن و ما هیچ باوری نداریم با اینا. مقصد ما ایواز کردن این ساختار، ایواز سرنگون کردن این رژیم و ایواز کردن ساختار و یک ساختن یک حکومت مردم سالار. ما از تجربه که چخیلی گفتیم ما خودمان دیدیم دیگه حزب حرکت ها هیچ سازش اینا قبول ندارند، یگان برنامه را قبول ندارند، یگان حتی کسایی بودن که پیشنهاد میکردن اینا را قبول ندارند. ما یگان آماده یگان گفت و شنید نیستیم، ما فقط مبارزیم، میخواهیم که ما مبارزمون را دوام دهیم تا از سر قدرت دور کردن این رژیم. ولی تا جای ما میدونیم حکومت هم گاه با زور گاه با زر میگویند تره میگویند با بازگشت مهاجران شما در فکر بازگردان اعضای گروه 24 است. بعضی از آنها را خویش تبران آنها را در تاجیکستان دعوت میکنند که زنگ زنند به اروپا با پیروان گروه شما هم صحبت کنند و آنها را به بازگشت مایل کنند. یعنی شماری از آنها هم بازگشته و در تاجیکستان در حیات سیاسی شریک هستند. در این مسئله شما چی میگویید؟ چرا این پیشنهاد برای شما قابل قبول نیست؟ خب بله، هم فشارها هست هم پیشنهادها هست. بعضی نفرها را مایل میکنن به هر راه و واسطه، اما برگشتن به حیثی کی و ما نمیخواهیم که برگشتن به وطن یک مثلی که همین ساختاری که است باشد و ما میخواهیم که به وطن البته که ما برمیگردیم، مقصد مرام ما است برگشتن به حیثی یک انسانهای آزاد که ما آزاد فعالیت کنیم، خصوصا فعالیت سیاسی. و امروز شرایط به این شکل است در تاجیکستان که برگشتن گویا که به زندان برگشتن است و ما هیچ امیدی باوری به این حکومت امروزی که هست حکومت رحمانوف نداریم رژیم و مبارزه خودمون دوام میدیم. هر فشارهایی که میارن در چی اعضای گروه 24 باشن چی دیگر آزادی خواهان مخالفان هستند، ما این را میبینیم میدونیم و شروع بنده از خودمان و دیگر برادران حرکت سیاسی گروه 24 ما آماده هستیم. ما از خودگذاری کردیم، بسیار از نزدیکای خود ما حتی در تماس نیستیم، فشارها میارن، بسیار نفرها را از جای کار محروم شدن، بسیار نفرها را ردی همه معرکه ها کردن. ببینید که حتی در محل ها می شود که نفرایی که پدر و مادرشون هستن که در هیچ جا نیستن، در یک دهه دوردست زندگی میکنن، اما همونها را محروم میسازن یک جا یک معرکه اشتراک کردن یا یک سهمی داشتن در زندگی جامعه. ما اینا را الکی عادت کردیم، این برای ما هیچ فشاری نیست و ما از این راه خود برنمیگردیم. و سوال دیگر، البته بسیاری از خوانندگان بینندگان رادیو آزادی میپرسند چرا در گروه 24 رفت و آمدی کادرها زیاد است؟ مثلا شرافالدین گدایف که یک وقتا از پایه‌گذاران گروه بود حالا در سازمان دیگر است. همین گونه چندین سیاستمدار و فعالان گروه شما را میتوان نامبر کرد که از گروه 24 به دیگر سازمان ها یا اینکه از سیاست دور شدند. سببش چیست؟ خب برای شما فهمو شود وقتی که محروم شهید عمرعلی قوتов به میدان برآمد، وقتی دعوت میکرد، هر کسی که دعوتی او را میپذیرفتند و شروع کرده از رادیو کانال زیلو چقدر که شما میدونید و دیگر جا که برآمد میکردن صحبت میکردن، همه اونا را گروه 24 میگفتند
то соли 2016 гурӯҳи 24 ягон ҳуҷҷате набуд ки аъзоёш чӣ қадаранд чӣ кор мекунанд ва кор то ҷое рафт ки нафарое буданд ки худашонро муаррифӣ мекарданд ба мисли гурӯҳи 24 аъзои гурӯҳи 24 аммо дар асл зарар дар ин роҳи мубориза мекарданд фитна буд дигар чизо буданд ва ин оҳиста оҳиста рафт рӯз ба рӯз мубориза мушкилтар шуд ва касое буданд ки дар ин марҳила хаста шуданд ё ки пушаймон шуданд ё ки тоб наоварданд ва ба ҳамин шакл одамо омадан рафтанд. Ин маъное надорад ки ягон дар дохили гурӯҳи 24 ягон чизе бошад ки он касо қабул надоранд. Яъне ки як низом ҳаст, тартиб ҳаст, касе ки риоя мекунад мемонад, ҷо қадар сахтгирӣ ҳам нест. Касое ки шумо номбар кардем ва дигар касое ки буданд дар тӯли фаъолият ин баъзеҳошон аз он масъулиятие ки вазима гирифтан намебаромаданд, баъзеҳошон ки самта дигар мешид назарҳошон, баъзеҳо ки ҷои истиқомат иваз кардан, як шароити беҳтар хубтар кардан даст кашидан аз сиёсат гуногун буд, аммо дар ҳаракат ҳеҷ мушкилӣ нест ва имрӯз сафи ҳаракат дора зиёд мешавад нисбатан ба солҳои гузашта. ҳоло континент гӯем контингент яъне гурӯҳи 24 аз ки иборат аст? бисёриҳо мегӯянд ки пайравони шумо асосан ҷавононе ҳастанд ки таҷрибаи сиёсӣ надоранд. оё ҳамин дуруст аст? ва агар ин хел бошад шумо ягон мактабе ягон гӯем дарсу таълими сиёсӣ бо онҳо доред надоред? чӣ гуна аст вазъият? хоб тамоми аъзоёни ҳаракати сиёсии гурӯҳи 24 қариб 90% ҳама аз байни мардум, аз байни муҳоҷирон. дуруст ки мо таҷрибаи сиёсӣ надоштем вақте ки майдон баромадем ва ин оҳиста ягон нафари аъзои ҳаракати сиёсии гурӯҳи 24 дар гузашта на дар ягон вазорат кор мекард, на ягон дипломат буд, на ягон депутат буд, яъне ки як сиёсатмадорои сатҳи ҳатто миёна набуданд. мо шурӯъ вақте ки мо дидем ки майдон холӣ аст, ҷое ки минбаре ки бояд дигарҳо бошанд, сиёсатмадорҳо, коршиносо, ҳар мухолифое ки бошанд, унҷа холӣ буд. мо маҷбур шудем омадем ва чизе ки шумо пурсидем ки мо ягон ҷо таълим мегирем, албатта ки мо бо коршиносо, бо сиёсатмадорон, бо баъзе дарсҳое мегзаронем, таҷрибаи мо камтар аст, аммо дар ин роҳ ки мо муҳимтар он устуворӣ будан аст, устувор дар роҳи худ ва ин роҳро давом додан аст. мо боварӣ дорем ки он солҳое ки шурӯъ шуд 12, 14 то 15, имрӯз ҳаракат ҳаракати 10 сол пеш нест ва равнақ меёбад ва мо ҳам таҷриба мегирем ва яке аз сабабҳое ки мо омадем имрӯз назди шумо будем ва аз фаъолияти шумо дидан кардан, наздик шудан ба матбуот ва худро муаррифӣ кардан, яъне ки дар ҳамин самт мо як пештравӣ дорем. зимнан агар иҷозат бошад як каме дар бораи худ маълумоти бештар медодед ки албатта аъзои шумо ҷавонҳоанд, вале шумо ба фикрам як таҷрибаи шояд дар Тоҷикистон доштед. дар боша хоб банда аввал ки ман 113 китоб нанавистам, ягон докториам нанависондам, ягон чизи дигар. ман тамомкардандаи мактаби миёна замони шӯравӣ тамом кардам ва баъди тамом кардани мактаб ба институти педагогии шаҳри Астрахан дохил шуда будем, дар онҷа муддате хондем ва баъди рафтан ба қушунҳои шӯравӣ вақте ки мегирифтам хориҷ шудам, яъне таъсирро партофтем. хоб ҷанги шаҳрвандӣ буд солҳои 92 ино гаштанд. дигар мо аз аввал дар фикри ба майдон баромадан ё ки ба сиёсат сару кор доштан набуд ва мисли нафарҳои маъмулӣ дар ватан зиндагӣ мекардем ва шурӯъ аз соли 2012 вақте ба ҳиҷрат кардем, яъне ҳиҷрати сафари набуд ки сиёсӣ, яъне ки мо муҳоҷири корӣ будем, бале ба Русия сафар кардем ва дар онҷа оҳиста оҳиста дигар баъзе масъалаҳое ки буд дар гузашта мо ки суҳбат намекардем ё ки фикру назар қадар дар дигар самт буд ва оҳиста оҳиста дигар пайгирӣ кардем ва шурӯъ аз соли 2016 дар сафи муборизаҳо ҳастам ва аз 2018 аъзои ҳаракати сиёсии гурӯҳи 24 ҳастам. мисли шумо, мисли гурӯҳи 24
چندین سازمان دیگر سیاسی هم در مهاجرت در اروپا هستند و حتی در همین اروپا هم که هستند ما بیشتر شاهد آن هستیم که گروه ها بیشتر تقسیم می شوند و گروه ها زیاد می شوند و یک موقع مشترک نمی شود. آیا شما خود را آن آدمی نمی بینید که کوشش کند همین سازمان ها را با یگان شکل به هم آورد یا اینکه یگان موقع نو پیشنهاد کند که قبول مورد استقبال دیگر سازمان های سیاسی شود؟ بله، ببینید نه فقط سیاستمدارای تاجیکستان با همین شکل، یعنی منظورم که گروه ها و حزب ها و شخصیت های علاهیده هستند که در میدان هستند و هیچ مشکلی ندارد بگذار که باشد و تا اینکه مردم توانند در آینده انتخاب کنند برنامه این حرکت، این حزب و دیگر کسای شخصای علاهیده. آن چیزی که شما گفتید ما آماده هستیم، یعنی یک برنامه مشخصی که داریم ما با نزدیکی او را رسانه‌ای میکنیم و اطرافش بحث صحبت و چگونه که ما با شما گفتم یعنی یک ساختار پارلمانی و اگر که حزب حرکت های کسی هستند که میخوان به همین شکل آینده تاجیکستان رو به همین شکل میبینن همین ساختار باشد، ما آماده همکاریم. برای همکاری کردن شرط نیست که همه حزب حرکت ها زیر یک چتری باشند یا که یک حزب کلانی تشکیل کنند. ائتلاف ها گوناگون میشوند. ما از روی تجربه شما هم میبینید پیگیری کردگین مخالفان خصوصا مبارزان ما فرق دارد. مبارز که از مخالف ما خود را مبارز میشماریم. مشکل است که یک 4 مبارز در یک جا یک راهبری کنی یا که یک با هم بیاین. برای چی؟ برای هر یک مبارز، هر یک مخالف، هر یک آزادی اندیش، آزادی خواه فکری شخصی خودش دارد. بله گویک نیست مثل اون حزبای کیسگی و میخواهد که موقع خودش نظر خودش حتمی باشه، تصمیم گیر باشه. مشکل است. برای همین ما در یک برنامه مشخص به همین شکل فکر داریم، نظر داریم که بگذار علاهیده باشن، حرکت ها باشه. فقط بعضی مسائل هست که ربط به کشور ما دارد، موضوع عمومی ملی است. ما آماده هستیم با این یک نظر یگانه باشد یا که ما یگان در همین مسئله گفتگو کنیم و چی کارمونه چی نظرمونه هماهنگ کنیم. بسیار مسئله است که ربط داره با کشور ما به واسطه از منافع ملی ما، از دولتداری ما آماده هستیم. و خب پایه‌گذار گروه 24 عمرعلی قوتوف در استانبول به قتل رسید. رهبری بعدی سازمان سهراب ظفر در خارج تاجیکستان دستگیر شد و طبق گزارش‌هایی که داریم به تاجیکستان انتقال داده شد و در آنجا به مدتی طولانی از آزادی محروم شد. وقتی که شما به رهبری این سازمان پیشبری شدید، وقتی این منصب رو قبول کردید، خوف نداشتید که شما هم اکنون هدف قرار میگیرید؟ بله درست. با هدف نه فقط رهبری گروه هست، حتی هر یک اعضای قطاری هم در همین حالت است. در کدام حالتی که امروز رهبری گروه است، فقط مسئولیت من بیشتر است و این را دیده و دونسته و ما در یک مرحله قرار داشتیم و قرار داریم که از یک طرف فشار، از طرف دیگر چقدر که شما قید کردین رهبر حرکت ناپدید شد، نماینده حرکت در ترکیه ناپدید شد، چندین نفرای ما را حتی اعضای حرکت از خود همین اروپا با تاجیکستان انتقال دادند که طولانی با زندانی شدند. هست بله فشار هم هست، اما این را ما انتخاب کردیم، از این راه بر نمیگردیم، نگاه نکرده با چی فشاری باشه، تهدیدی باشه. شخصا من پدری من 83 سال است، چند سال است که ما صحبت نکردیم، حتی نمیگذارن که صحبت کنیم. مادر ما در بستر بیماری است و چند مجبور کردن که مادر من از من دست بکشه که ما در زندگی در تا خارج شدن از کشور یک سخنی از طرف مادر نشیدم، مثل شما هم که یگان مادر با فرزندش یگان نیتی بد نداره، گپی قبی نمیزند. چند سال است که ما از نه فقط از دیدار مادر، از شنیدن صدای مادر محرومیم، اما این چیز ما را پیش ما را نمیگیرد. ان شاء الله ما
умед дорем ки дар роҳи ҳақ ҳастем ва ба ҳадафҳои худ мерасем. агар ба як тезис гӯем, як оммафаҳм бошад, мо мехоҳем ки сохтор дар Тоҷикистон иваз шавад, як сохтори парлумонӣ чӣ хеле гуфтем, ва бояд ки тамоми аз аввал сохторҳои қудратӣ аз байн бурда шаванд, ба мисли прокуратураи генералӣ ки имрӯз ба як ниҳоди табдил ёфтааст ки фақат саркӯб мекунад, ва бояд ки прокуратураи генералӣ аз байн бурда шавад, ба ҷои ӯ корҳое ки ино анҷом метаванд ба полиси он як қисми онҳо ба вазорати корҳои дохилӣ бираванд, ба полис бигзаранд ва кумитаи давлатии амнияти миллӣ бояд ки аз байн бурда шавад. ин ниҳоде ки имрӯз ҳаста болои ҳам фишор меорад ва ҳамаи коре ки мехоҳанд мекунанд бояд ки аз байн бурда шавад, ба ҷояшон як чанд ниҳоде ки алоҳида мисли разведка чӣ хеле ки мегӯянд ва зидди ҷосусӣ ва сарҳадбонӣ иваз шавад. мо мехоҳем ки вилоятҳо тамоман дар кишвар иваз шавад, аз барҳам дода шавад, чунки як сабаби маҳалгароӣ, дуюм сабабе ки боз ҳамон бюрократия ва коғазбозӣ ино бояд ки аз байн бурда шавад. Барои мисол мо бояд дур нарем, ноҳияҳои тобеи марказ ки чӣ Варзоб, чӣ Ҳисор, чӣ Рӯдакӣ, ино тобеи ягон вилоят нестанд, мустақил ҳастанд. Бояд ки тамоми раисои шаҳр, раисои ноҳия то раисои ҷамоат интихоб шаванд, на ин ки таъин шаванд. ва мо мехоҳем ки бисёр сабукӣ биёрем, монополия аз байн биравад, маҳалгароӣ аз байн биравад, фасод аз байн биравад, то ин ки мо дар як фазои озод мардуми мо умр ба сар баранд, ё ки зиндагӣ ки дурахшоне ки қадар моро ваъда мекунанд, аз ҳама вақт мешунавем аз забони ин режим, амалӣ бигардад. барои ин бояд ки пеш аз ҳама сохтор иваз карда шавад ва чӣ хеле ки гуфтем интихоботи шаффофу демократӣ бигзарад, ва дар он ҷо бояд ки ҳамаи ҳизбу ҳаракатҳое ки ҳастанд иштирок бикунанд ва як ҳукумати муросои миллӣ ташкил бикунанд. мақсади марҳуми асосии мо ҳамин аст. ташаккур аз шумо Дилшод Шарипов. бинандагони арҷманд, имрӯз раҳбари тоза интихобшудаи гурӯҳи 24 дар меҳмонии Радиои Озодӣ қарор дошт. сипос ки бо мо будед.